مال اولاد برکت عطا فرما، جان مال عزت آبرو دی حفاظت فرما، باری تعالیٰ مزید کہیں جانی مالی ہاتھ سے نقصان دکھ تکلیف پریشانی کرو محفوظ فرما، باری تعالیٰ ملک مولا صاحب کو ایمان دے زندگی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میں محمد عدنان اور تسان دے پیو یوٹیوب چینل گلاب ٹی، میں امید کرن اللہ دے کرم نال اور فضل سان ٹھیک ہو، خیر خیریت ہو، اللہ پاک خوش تے باد رکھے، میں بھی ٹھیک ہوں الحمدللہ، اللہ دا کرم ہے، اللہ دا شکر ہے، بہت لکھ لکھ اللہ دا احسان ہے۔ سب تو پہلے میرے چینل کو جڑے میرے چینل تے نویں دوست ہیں میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں، کریں ویڈیو شروع۔ اج دی ویڈیو بڑی مزیدار ہوسی انشاءاللہ، کیونکہ اج ماشاءاللہ موسم بھی اچھا ہے، الحمدللہ بڑا اچھا موسم ہے، تو میں ہی ٹائم کھڑا باغ دے اندر، کیونکہ اکثر ویڈیو میں اتنا باغ دے اندر بڑھنا، کیونکہ اتنا موسم بھی اور سائے وغیرہ بھی ہوندے، تو دیکھ سکتے ہو تو بڑی کھیندا پیاں انب وغیرہ ایڈے دے پیو سو بہت بڑا ماشاءاللہ اعلی نظام ہے، کیونکہ ایک تاں گرمی دی وجہ توں اتھاں اے جگہ ٹھیک ہے، تاں اج ایک تاں دوست ہے اون دی خیرات وی ہے، اون دی والدہ دی، تاں اساں اون دی والدہ دی خیرات تے ویسوں اس والے سبب او کریندے پین، تاں کچھ عالم دین وی حسین نعت خوانی ہن اتھاں موجود ہن، تاں ویسو اساں اتھاں تو ماحول لکھے انشاءاللہ تو سن نال رہنے بڑا مزہ سی انشاءاللہ، اللہ خیر کرے، تاں میں ہن ویندا پین انشاءاللہ تو کو اکتے ماحول لکھے دے انشاءاللہ بڑا مزہ آوے، سبحان اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم، ان آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر، جنو اے سورت سن کے ذرا لطف ہے، ذرا سبحان اللہ تو بولو یار، سبحان اللہ سبحان اللہ، قبلہ شاہ صاحب دی محبت کہ ایک جگہ دے ڈیٹ دی گلخانی دے تے میں خود چکا کے سید زادے دی محبت میں سمیٹ دے ہویا حاضری مقصود ہے، اور ڈاکٹر مجید صاحب دی والدہ صاحب دے اصالے سواب ہے کہ میں اکھتو نبی نہ آنے سبحان اللہ سننا ہوں، سبحان اللہ اے محبت دے ہو تو میں پڑھتا ہوں، سبحان اللہ نہ تو ٹائم ختم ہو، میری حاضری مکمل ہے، بس میں شہید پڑھ تے جیڑا بندہ اس نیت کر کے آئے کہ شالہ میری زبان ہوئے تے میری زبان دے سوڑے محمد درود ہوئے، انہوں دعوت ہے ایک واری تمام مل کے تھوڑ جی بلند آواز کر کے درود پاک دا نظرانہ پیش کرو، بابا دے بلند میں حاضری پیش کروں، صلی اللہ علیہ وسلم وسلم علیک یا حبیب اللہ، ایک بار ذرا مل کے پڑھ لو، صلی اللہ علیک یا وسلم علیک یا حبیب اللہ، میں رو بھائی پڑھ دے پیا تو سر چال سے تھوڑا پتہ لگنا ہے کہ تسی کنے جا رہے ہیں، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
دیکھو میں دیکھ نہیں سکتا تو سب میں لیتا کھڑے میں نہیں لیتا کھڑا تو سب میں کھڑے تھے بیٹھے بیٹھا سبحان اللہ لیکن اے ایک آواز تھا لیو سبحان اللہ میں جو پڑھا تھا کہ میں کو پتہ چلا کہ تسا ذوق والے بیٹھے ہیں علماء سے اپنی نظر کرو بھائی کرنا شاہ صاحب توجہ ہے سبحان اللہ نیت جیسا سبحان اللہ تم نہیں گھنڈی کسے دی کدی نہیں جے سبحان اللہ سبحان اللہ ہوے نیت جیسا جے فاطمہ لئی ہوے نیت جے صاف نہ فاطمہ لئی ہوے نیت جے صاف نہ فاطمہ لئی گھنڈی کسے دی کدی نہیں چڑھدی سبحان اللہ کسی نے رکھ لی غلطی میری ہو گئی ہے سبحان اللہ فضا نام ہووے میں مونا تو ویڑے جڈڑ بتول دیور سبحان اللہ فضا نام ہووے ہر بندہ سبحان اللہ نہیں آخنی کو چنگا لگنا ہے وہ سبحان اللہ لگنا سبحان اللہ ہاں اوڈو قسم خدا دی انج لے نماز نماز پہ پڑھ دے میں ہاتھ حسین دے سب کچھ سبحان اللہ جڑا حسین یا سبحان اللہ کی سبحان اللہ ایک تو نظر بھائی جڑا بندہ حسین ہی بیٹھا ہوئے نا وہ سنے ہمیں ہاتھ حسین دے سب کچھ کسے چیز دے ناز نہیں کیتا سبحان اللہ بے شک کیتا جائے میں یار سوال کوئی کسے نظر میں ناز نہیں کیتا سبحان اللہ ڈاکٹر صاحب بھائی شاہ صاحب پھر میرے کوئی ہم راز نہیں کیتا ساری حسین لٹا چھوڑے کسے یار ناراض نہیں کیتا سبحان اللہ سبحان اللہ میں حضرت والدہ صاحب دے سالے صاحب دے کلام دے دو شعر پڑھنے اس تو بعد میں مولا علی دی شان دے تین شعر پڑھ کے اجازت چاہ دلا رونا رونا چپ کر جا دلا
رونا رونا چپ کر جا دین والے دلا سے ٹر گئے اکھیاں وچ دیرے ہنجوا دے اکھیاں وچ دیرے ہنجوا دے ساڈے چین تے ہاسے ٹر گئے اکھیاں وچ دے رے ڈاکٹر صاحب شیرے شبیر دساں تطہیر دساں نبی پاک دے سونے پیر دساں انج لگدا ہے شہر مدینے چوں انج لگدا ہے شہر مدینے چوں جیویں پھر نواسے ٹر گئے انج لگدا ہے شہر کوئی کیڑ دا جھیل بیٹھے کوئی چشمہ نہیں اس ہجر فراق دے سہرا وچ سانو چھوڑ پیا سے ٹر گئے دلا رونا رو حسب وعدہ آخری شعر جیرا علی نال اندرو پیار کردا سبحان اللہ بولے اعلان سماعت فرمانے انشاءاللہ العزیز قبلہ ہمارے علاقے کی علمی اور روحانی اور دینی شخصیت سید عابد حسین شاہ صاحب زید علمہ و شرفہ تشریف لا چکے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق علماء اہل سنت قبلہ سید عابد علی شاہ صاحب زیدہ علمہ و شرف و تشریف لائے ہیں اور یہ جگہ دے دینا قبلہ شاہ صاحب کو آنے دیں بعد میں سلام کر لینا یہ بھی تھوڑے آداب سیکھ لیا کریں بعد میں سلام کر لینا میرے بھائی تو ہمارے لیے یہ سعادت کی بات ہے اور قبلہ شاہ صاحب کی میں ان محبتوں کا بے پناہ مشکور ہوں کہ مجھ جیسے نالائق سے اور گنہگار سے بھی جو ہے وہ محبت کرتے ہیں اور قبلہ شاہ صاحب کا میں بے حد مشکور ہوں کہ آپ تشریف لائے اور ہماری بزم کو جو ہے رونق بخشے تو میں اگر اپنے شاہد مہروی صاحب سے التماس کروں گا کہ ان لوگوں کو محظوظ فرمائیں قبلہ سید عابد علی شاہ صاحب آپ نعرہ سنائیں اور پھر قبلہ شاہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت قبلہ سید محمد عابد علی شاہ صاحب زید علمہ و شرف الحمدللہ رب العالمین واللہ المتقین والصلاۃ والسلام علی من ارسلہ ھدا ھو باللسان حقیق ونورم للاقتداء علی وعلی آلہ واصحابہ الذین سعدوا فی مناہج الصدق بالتصدیق وسعدوا فی معارج الحق بالتحقیق اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم وسلم عليه
مولا صلی وسلم دائما عبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجع شفاعته لكل حال من الاحوال المتهم امن تذكر جيران بذي سلم مضيت دمعا جراء مقلة بدم ام حبة الريح من تلك قاسمة او وزن برك في ظلماء من عزم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما بدا يا واسع الكرم سبحان الله سمر رضا نبي بكر وان عمر وان علي وان عثمان ذي الكرم فاغفر لناشدها واغفر لكارها سالتك الخير يا ذا الجود والكرم ان التياري حسبا يوما الى ارض الحرم بلغ سلامي روضه فيها النبي المحترم اقبادنا مجروحه من سيف هجر المصطفى على اهل بلده في النبي المحتشم يا رحمه للعالمين ادرك رزان العابدين محبوس عاد الظالمين والموكب والمجنون خدا شمس الدها کردت خدا بدر دجا کردت خدا مشکل کشا کردت خدا حاجت روا کردت شہنشاہ و گدا کردت گدا و شہنشاہ کردت بفرما رہنما کردت بہر اللہ شفا کردت ببیمار دوا کردت علم و علم جسمانی فہیم سر روحانی کمال فضل انسانی محی الدین رضی اللہ تعالیٰ عنہ سبحان عزیزان محتمین عزیزن خالق کائنات وحدہ لا شریک اللہ دے پاک ہم تو بعد ذکر مصطفیٰ آن مصطفیٰ صحابہ مصطفیٰ صلی اللہ علیہ نبی کی تا مالک دی بارگاہ زاری اللہ تو حالا میڈا ٹور آیا قبول فرما آمین ذہن بڑھو کہ دنیا داری کیفیت رشتہ داری برادری شراکت ایک محبت کو نہیں آیا اصل وہ ہے دنیاوی اغراض اصل غرض دین سننا سناونا اللہ تیرے تیرے نبی دی رضا واسطے سے سر عہد بدلا ساکو سارے آل خانے کو پنج وقت نماز تک قیدی رکھا قرآن پاک دی تلاوت دادی رکھ بد عملی تو بد کرداری تو بد مذہبی تو نجات نصیب فرما خالق کائنات دی بارگاہ زاری جن واسطے محفل انعقاد کیتی گئی سال ثواب دی اللہ قبر کو روشن فرما میرا اللہ اپنے مانی اپنی مخلوق اپنا بندہ سمجھ کے معافی کر لیتی تو میرا رب آؤں درجات بلند فرما تے معافی دے چراغ کو منور فرما بالخصوص صحابین و غابین سچے ایمان رکھن والے مومن جت وزدن اللہ ہر دے ٹر گئے دے قبرہ کو روشن فرما زندہ کو ایمان سلامت عمل سلامت حیا سلامت بخش علامہ صاحب کو آچا تھا میں تھوڑا جا محبت نال باقی ختم پڑھاؤں کیونکہ موسم سخت ہے اس سختی کل بچن دی خاطر لیکن آپ دی محبت دا تقاضا انتی شار شار بس مول سے ور محبت دے گالی کرنے بیٹھا بعد ایک محبت دی گال تے کروں تے ختم کر دوں میں کروں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اولیاء اللہ دی مقدس کیفیت دا مقدس فیصلہ منور فیصلہ معطر فیصلہ معمر فیصلہ محبت والا گالا عارفین فرمیدن اے ایمان کو چراغ بلائیں ایمان دا چراغ روشن کریں حدیث پاک دے گلدستے لکھن والے محدثین دی مقدس ذات برکات نے ایک سونا جا سونا وقوع محبت دا اندراج کیتا ان دی محبت وہ ایک وقوع تے ختم ہوئے نے فرمیدن فائن النبی صلی اللہ علیہ وسلم انہ تحت تجرب بلدت المکہ المکرمہ الہ مدینہ المنفرہ میرے پیارے نبی دی مقدسات برکات دی پاک ذات نے جنہ مکہ کل ہجرت فرمائی تے مدینہ طیبہ کو آباد فرمائی سبحان اللہ کریم کریم دا مقدسات برکات دا تشریف گناونا علماء دی جماعت سمجھن کہ آپ دے مقدس سفر دا فیصلہ تے بڑا لمبا فیصلہ تے میں دیکھ چھاٹ جا کے بھی ٹائم تھوڑا ہے این وقت جو گرمی سخت ہے سبحان اللہ وہ ایت کفیت دا خالق اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دی پاک ذات اویل مدینہ فرمایا قباء دے علاقے جراونا دا جہڑے تے عشرہ تو بعد وہ ایت کفیت نال پتہ اندراجی کفیت دا مقدس فیصلہ منور لمبا واقعہ ہے لیکن واقعہ نے مہنگ گال فقط بیان کرے نا آفر مجھے فائن نہ نظر نہ ببلدت المدینہ المنورہ پر میں مدینہ شہر دا جہرہ بندہ دیکھیا ایمان گھنیا تے بھاوے نہ گھنا یتکلم بکلام الخفی انہا حلیبا بوجہ کا فیونور بصدر ہی امیاں مسلمان دے نبی ایڈا سوڑا ہے لکھی دے ہاں ٹھر رہے سینہ روشن تھی محبت منور تھی گئے لا نظر نہ بوجہ کا بوجہ نبی صلی اللہ علیہ وسلم یہ جا چہرہ مٹھا کہیں دا نہیں سنٹھا جتنا نبی پاک صلی اللہ علیہ وسلم پاک چہرہ مٹھا سے فرمایا یتکلم بکلام خیر ہی من کل اطفال فین الرجال والنساء پر میں مرد تے عورت تے وڈے چھوٹے وچ گال روشن تھی پر میں مدینے دے وصل والا ایک رئیس آدمی ہے مالدار بندہ فرمایا رب لینا میعتن فرمایا 400 دی بکری ہے
فرمایا فرمایا ان کے بعد اندر فرمایا صدقہ میں آتا نہ فرن میرا خانہ میں فرمایا ان کے بکرے فرمایا بابا بکرے دا مال تے گمی دا مال فرمایا ان کا بڑے کثرت رالا لیکن ہی دے علاوہ فرمایا میں آتا نے اے بلال فرمایا 200 اوٹھا اندو تے مال لڑوے دا باقی نوکر چاکر تے باقی کاروبار علاوہ فائن ابن الواحدہ تن پوتر ہے کر گیا جان مال عزت آبرو دی حفاظت فرما باری تعالیٰ مزید کہیں جانی مالی ہاتھ سے نقصان دکھ تکلیف پریشانی کو محفوظ فرما باری تعالیٰ ملک مولا صاحب کو ایمان دے زندگی عبادت تے معمور زندگی عطا فرما ایمان تے خاتمہ عطا فرما ساتو سجاون دے نسلے کو حضور علیہ الصلوۃ والسلام دے ناموس دا سچا پکا محافظ بنا ختم نبوت دا محافظ بنا ساری ویڈیو اچھی لگ سی ان شاء اللہ بڑا مزہ سی سارے چینل کو سبسکرائب کرے سو لائک بھی کرے سو تے ہتو کو پورا موضوع دکھائے پورا اپنا بیان دکھائے الحمدللہ بڑا مزہ آ گئے تو ان شاء اللہ اگلی ویڈیو نال ملسوں جب تک کے لیے اللہ حافظ